عن ابن عمر قال: بينما النبي جالس وعنده أبو بكر، فالتفت النبي إلى أبي بكر فقال: يا أبا بكر، هذا جبرائيل يقرئك من الله سبحانه السلام ويقول لك: ربك أراض عني في فقرك هذا أم ساخط؟ فبكى أبو بكر، فقال أبو بكر: على ربي أغضب؟ أنا عن ربي راض، أنا عن ربي راض، أنا عن ربي راض. أكيد أنا ما أغضب على الله حتى لو أخذ مني فلوسي. زين، ولله خزائن السماوات والأرض، خو من خزائن السماوات والأرض يدز رسول الله أحسن من هالشلعان القلب هذا، خطير ناهبين فلوس الرجال. ليش أنت وربك؟ وبعدين تجي تقول له، يقول أبو بكر: راض أنت عني في فقرك هذا؟ سلبنا منك فلوسك على حساب هاي الدعوة. فقال: أنا ما.